ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك كۆرۈرمەنلەر. بۈگۈنكى ئاۋانگارتلار پروگراممىمىزنىڭ سەككىزىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن دوستۇڭلار مۇنزىرە ئۆتكۈر. بۈگۈنكى نەق مەيدان پروگراممىمىزغا ئەزىز مېھمىنىمىز رەيھان نىسا ھەدىمىز قاتنىشىدۇ. ھەممىڭلارغا مەلۇمكى، رەيھان نىسا ھەدىمىز دۇنيانىڭ ئەڭ قەدىمىي ۋە ئەڭ ئالدىن قاتاردىكى ئۇنىۋېرسىتېتلەرنىڭ بىرى بولغان كەمبرىج ئۇنىۋېرسىتېتىغا تولۇق ئوقۇش مۇكاپاتى بىلەن قوبۇل قىلىندى. ئالدى بىلەن ھەممىمىز رەيھان نىسا ھەدىمىزنى چىن كۆڭلىمىزدىن تەبرىكلەيمىز ۋە مۇۋەپپەقىيەتلىرىنىڭ داۋامىنى تىلەيمىز. رەيھان نىسا ھەدىمىزنىڭ بۇ خوش خەۋىرىنى ئاڭلىغان ۋاقتىمىزدا ھەممىمىز بەك خۇشال بولدۇق ۋە ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئىچىدىن بۇنداق مۇۋەپپەقىيەتلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىزنى تولىمۇ پەخىرلەندۈردى. لېكىن بۇ مۇۋەپپەقىيەتنى قولغا كەلتۈرۈشنىڭ ئارقا پەردىسىگە قارىساق، زور تىرىشچانلىق ۋە نىشانىغا يېتىش ئۈچۈن ئۆزىگە بولغان كۈچلۈك ئىشەنچ ياتقانلىقى ئېنىقتۇر. رەيھان نىسا ھەدىمىزنى بۇ مۇۋەپپەقىيەتكە يېتىپ بېرىش جەريانىدا ئۈزلۈكسىز تىرىشىپ، سەۋرچانلىق بىلەن ئالدىغا ئۇچرىغان توسالغۇلارنى يېڭىپ چىقىپ، ئاخىرى بۇ چوڭ مۇۋەپپەقىيەتنى قولغا كەلتۈرگەنلىكى ئۈچۈن مەن ۋە مېنىڭ يېشىمىزدىكى ئوغۇل-قىز قېرىنداشلىرىمىزغا ئۈلگە بولغانلىقى ئۈچۈن ئۇنى يەنە بىر قېتىم چىن قەلبىمىزدىن تەبرىكلەيمىز ۋە بۈگۈنكى پروگراممىمىزغا قاتناشقانلىقى ئۈچۈنمۇ ئۆزىگە رەھمەت ئېيتىمىز. خۇش كەلدىڭىز، رەيھان نىسا ھەدە. ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بەك خوش بولدۇم. ئالدى بىلەن سىزلەرنىڭ مېنى بۇ پروگراممىغا تەكلىپ قىلغىنىڭىزدىن بەك خوش بولدۇم. سىلەرگە رەھمەت ۋە سىزگىمۇ ماشائاللا، سىزگىمۇ مۇۋەپپەقىيەت تىلەيمەن ۋە بارلىق كۆرۈرمەنلەرگە رەھمەت ئېيتىمەن. ئەلۋەتتە، بۇ يەردە ئۇنىڭ مۇشۇ مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشىشىگە تۈرتكە بولغان، ئۇنى قوللاپ-قۇۋۋەتلىگەن، مۇشۇنداق ياخشى تەربىيەلىگەن ھۆرمەتلىك ئاتا-ئانىسىغىمۇ ھەم مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر، تەكلىپ، سوئاللىرىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، پروگراممىمىزنىڭ ئاساسلىق مەزمۇنىغا ئۆتسەك، ئالدى بىلەن رەيھان نىسا ھەدىمىزنى قىسقىچە تونۇپ چىققاچ، بىزمۇ بۇ مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشىش ئۈچۈن قانداق پىلان تۈزۈشنى، ۋاقىتنى قانداق كونترول قىلىش كېرەكلىكىنى ۋە بۇ مەكتەپلەرگە تەييارلىنىش جەريانىدا قايسى شەكىلدە ئىلگىرىلەش كېرەكلىكىنى ۋە ئۇنىڭدىن سىرت بۇ مەكتەپلەرگە قانداق ئىلتىماس قىلىش كېرەكلىك قاتارلىق سوئاللارنىڭ جاۋابىنى رەيھان نىسا ھەدىمىزدىن ئاڭلايمىز. ئۇنداق بولسا، رەيھان نىسا ھەدە، ئالدى بىلەن سىزنى قىسقىچە تونۇش بىلەن باشلىغان بولساق، قېنى مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، مەن رەيھان نىسا. مەن ئەنگلىيەنىڭ لوندون شەھىرىدە تۇغۇلۇپ چوڭ بولدۇم. ئائىلىمىزدە ئالتە كىشى بار، ئاپام، دادام ۋە ئۈچ ئىنىلىرىم بار. مەن باشلانغۇچ ۋە ئوتتۇرا مەكتەپنى لوندوندا ئوقۇدۇم ۋە بۇ يىل يۇنىۋېرسىتېتقا باشلايمەن، يۇنىۋېرسىتېتنى باشلايمەن. ماشائاللا، ئۈچ ئىنىڭىز باركەن، ماڭا ئوخشاپ قالىدىكەن، مېنىڭمۇ تۆت ئىنىم بار. ئۇنداق بولسا، كېيىنكى سوئالىمىزغا ئۆتسەك، سىزنى قايسى خىل ئۆگىنىش ئۇسۇلى سىزنى بۇ مۇۋەپپەقىيەتكە ئېرىشتۈردى؟ بۇنى قىسقىچە ئۆتۈپ چىققان بولسىڭىز. مېنىڭ كېمبرىج ياكى ئوكسفوردتا ئوقۇش خىيالىم كىچىكىمدىن بارتى. يەنى 18 يىللىق ئارزۇ ئىدى. مەن بۇ ئارزۇدىن ھېچ زامان ۋاز كەچمىدىم. ئۇندىن باشقا، مەن سىنىپلاردا جىق سوئال سورىدىم ئوقۇتقۇچىلاردىن. ئەگەر بىر نەرسە چۈشەنمىسەم، ئۇ يەردىلا سوئال سوراتتىم. يەنى مەن ھەرگىز سىنىپتىن بىر نەرسە چۈشەنمەي چىقمايتتىم. مەكتەپتىن كېيىن تاماق يەپ بولاپ، كۇتۇپخانىغا 2 سائەت ئۆگىنىش قىلاتتىم ۋە ھەپتە ئاخىرلىرىمۇ كۇتۇپخانىدا مۇشۇ ئۇسۇلدا ئۆتەتتى ۋە ھەم بۇنى ئادەتكە ئايلاندۇردۇم. ئىزچىل بىر شەكىلدە ئوقۇش قىلدىڭىز يەنى. ھە. توغرا. ئۇنداق بولسا بىلىسىزكى، ھەر بىر ئوقۇغۇچىنىڭ بۇ ئوقۇش جەريانىدا، ئىمتىھان تەييارلىنىش جەريانى بولسۇن، ئۇچرىغان قىيىنچىلىقلىرى بولىدۇ. سىزنىڭ ئوقۇش جەريانىدا ئۇچرىغان قىيىنچىلىقلىرىڭىز قايسىلار؟ مېنىڭ بىرىنچى قىيىنچىلىقىم ۋاقىت ئىدى. مەن ھەر كۈنى دەرس قىلساممۇ بىلە، مەن ۋاقتىمنى يېتىشتۈرەلمەي، تاپشۇرۇقۇمنى ۋاقتىدا ئىشلەپ بولالمايتتىم. شۇڭا سۈپەتلىك شەكلىدە ۋاقتىنى ئىشلىتىش لازىم. ۋە بەزەن زېرىكىپ قالىدىغان ۋاقتىممۇ بولاتتى. ۋاقىت بەك مۇھىم، توغرا. بەك مۇھىم، ھە، ئەڭ مۇھىمى ۋاقىت. ئەنگلىيەدە ياشاۋاتىسىز. سىز ياشاۋاتقان دۆلەتتە بولسۇن، يەنى ئەنگلىيەدە ۋە ياكى سىز ياشاۋاتقان رايوندا بولسۇن، ئۇيغۇر ئوقۇۋاتقان، يەنى ئاشۇ رايوندا ئوقۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ سانى قانچىلىك؟ ئەنگلىيە تەۋەسىدە ھېلى ئۇيغۇرلار بار، ئەمما سانىنى بىلمەيمەن. بىز ئولتۇرۇۋاتقان رايوندا ئۇيغۇرلار، باشقا ئۇيغۇرلار يوق. ھە، ئولتۇرۇۋاتقان ئۇيغۇرلار يوق، تامام. ئۇنداق دېسەم، شىمدى ئەنگلىيەنىڭ دۆلەت تىلى ئىنگلىزچىغۇ. بۇ دۆلەت تىلى ئىنگلىز تىلى بولغان ھەر بىر دۆلەتتىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ، يەنى سىزدەك چوڭ مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشىش ئېھتىمالى قانچىلىك، يەنى بۇنى دەپ بېرەلەمسىز؟ مەن باشقا دۆلەتتىكىلەرنى بىلمەيمەن، ئەمما ئەنگلىيەدە پۇرسەتلەر بار. مەن بۇرۇن كەمبرىجدە ئوقۇغانلار بارمۇ يوقمۇ بىلمەيمەن، ئەمما ئىشىنىمەنكى، تىرىشسا پۇرسەت بار. دېمەككى، جىق شارائىتلار بار دېمەكچى. جىق شارائىتلار بار، ھە. چۈشەندىم. ئۇنداق ئەنگلىيەدىن سۆزلىگەچ، ئەنگلىيەنىڭ مائارىپ سىستېمىنى بىر چۈشەندۈرۈپ ئۆتكەن بولسىڭىز. بولىدۇ. ئەنگلىيە مائارىپ سىستېمىسى، باشلانغۇچنى 3 ياشتا باشلايمىز ۋە 6 يىل ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا مەكتەپمۇ 6 يىل ۋە ئۇنىڭدىن كېيىن 2 يىل ئالىي مەكتەپ تەييارلىق سىنىپ. ئۇندىن كېيىن ئالىي مەكتەپكە چىقىمىز. مەن ھازىر تەييارلىق سىنىپىمنى پۈتتۈردۈم ۋە ئالىي مەكتەپنى باشلايمەن، ئىنشاللا. نورمالدا مەكتەپلەر شەخسىي ياكى دۆلەت ئىگىلىكىدىكى دەپ ئىككىگە ئايرىلىدۇ. ئۇندىن باشقا تاللانغان مەكتەپلەرمۇ بار. مەن دۆلەت ئىگىلىكىدىكى مەكتەپتە ئوقۇدۇم. ئۇنداق بولسا، باشلانغۇچ 6، ئوتتۇرا مەكتەپ 6، تولۇق ئوتتۇرا مەكتەپ 6 بولسا، 14 يىل ئوقۇيسىلەركەنسىلەر. باشلانغۇچ، ئوتتۇرا مەكتەپ، تولۇق ئوتتۇرا مەكتەپ. چۈنكى تۈركىيەدە 4، 4، 4، يەنى 12 يىل بولىدۇ. سىلەر 2 يىل يەنە ئارتۇق ئوقۇيسىلەركەن، كىچىك ياشتا باشلىغانلىقىڭلار ئۈچۈن. مۇشۇنداق بىر پەرق باركەن، قاراپ ئۆتىدىغان بولساق. ئۇنداق بولسا، سىزنىڭ ئاپىڭىزدىن، يەنى قۇرباننىسا ئاپاش سىزگە بۇ ئۇنىۋېرسىتېتكە تەييارلىنىش جەريانىدا بولسۇن، ئوقۇش جەريانىڭىزدا بولسۇن، سىزگە قانداق تەلەپلەرنى قويدى؟ بۇنى بىر قىسقىچە دەپ ئۆتكەن بولسىڭىز. بىزنىڭ ئۆيدە ئىنتېرنېت يوق ئىدى. ئاپام بىزنى جىق تەلەپ قىلدى. مەسىلەن، ھەر كۈنى بۈگۈنكى ئىشنى ئەتىگە قويماڭلار دەپ دەيتتى بىزگە. ۋە تېلېفونىمىزنىمۇ كونترول قىلدى. يەنى چۈنكى بىز، like، دىققەتنى مەركەزلەشتۈرىمىز دەپ، بىزگە، بىزنىڭ تېلېفونىمىزنى كونترول قىلدى. ۋە ئۇنىمۇ ئادەتكە ئايلاندۇردۇم ھازىرغىچە، ھازىرغىچە قىلىدۇ. ۋە ئۆزۈممۇ تېلېفونغا جىق قارىمايمەن. ئەسلىدە توغرا بۇندا، چۈنكى تېلېفون ھازىرقى تېخنولوگىك بىر دەۋردە تېلېفوندىمۇ دەرس ئوقۇيمىز دېسەك، بەزى ۋاقتىمىزنى ئېلىپ كېتىدۇ-دە، بەزى نەرسىلەر كىرىپ كېتىپچۇ، ئۇنى كۆرۈپ، بۇنى كۆرۈپ دېگەندەك. سىزنىڭ بۇ مۇۋەپپەقىيەتكە ئېرىشىشىڭىزنىڭ چوڭ بىر نېمىسى مۇشۇ تېلېفوننى كونترول قىلىش ئارىلىقىدا بولغان ئوخشايدۇ. ئاپىڭىزنىڭ مۇشۇ قۇربان ئەمما تېلېفونمۇ مۇھىم، ھە، تېلېفونمۇ مۇھىم بولىدۇ. يەنى، مەسىلەن، مېنىڭ بىر سوئالىم بولسا، مەن دوستلىرىمدىن سورالايمەن. ئەمما يەنىلا سادىجە دەرس ئۈچۈن ئىشلىتىش، يەنى دىققەتنى مەركەزلەشتۈرۈش لازىم. ئۆگىنىش ئىشلىتىش تېخى ياخشى، يەنى، چۈشەندىم. ئۇنداق بولسا، سىز ئەنگلىيەدە چوڭ بولغانكىن، يەنى مائارىپ سىستېما دۆلەتتە بولسۇن، يەنى مەكتەپلەردە بولسۇن، بىر دىنىي دەرس بولمىغانلىقى ئۈچۈن سىز دىنىي تەلىم، دىنىي جەھەتتىكى تەلىم تەربىيەنى نەدىن ئالدىڭىز؟ دادامدىن ئالدىم. دادامنىڭ ئېتىقادى كۈچلۈك. ھەممەيلەنگە دىنىي بىلىملەرنى كىچىكىمىزدىن ئۆيدە ئۆگەتتى. مەسىلەن، نېمە ئۈچۈن دىن ئۆگىنىمىز، ئىسلام نېمە، پەيغەمبەرنىڭ تارىخى، ناماز ئوقۇش ۋە باشقا ساۋابلار ھەققىدە دەرس بېرەتتى ۋە ھازىرغىچە ئۆگىتىدۇ. قۇرئان ئوقۇشنى تۈرك جامىدىن ئۆگەندىم. ھەر ھەپتە ئاخىرلىرى تۈرك جامىگە باراتتىم ۋە تەتىللەردىمۇ جامىگە باراتتۇق. شۇڭا مەن تۈركچىمۇ بىلىمەن. ھە، باشقا بىر تىلنى ئۆگىنىش پۇرسىتىڭىز بوپتۇ، مۇشۇ سەۋەبلىك بەك ياخشى بوپتۇ. ئۇنداق بىلىسىزكى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بولسۇن، سىرتلاردا، يەنى دۇنيانىڭ مۇشۇ سىزدەك ئەنگلىيە دۆلەتلىرىدە دۆلەتنىڭ دىنى ئىسلام بولمىغانلىقى ئۈچۈن سىزنىڭ ئىسلامىي كىيىمىڭىز، ئىشقىلىپ، كىيىمىڭىز بولسۇن، بۇ نېمىڭىز يەكلەشكە ئۇچرىغان ئىنسانلار بەك جىق، يەنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا. مۇشۇ سەۋەبلىك توسالغۇلارغا ئۇچرىغان، قىيىنچىلىقلارغا ئۇچرىغان ئىنسانلار بار. لېكىن سىز، مەسىلەن، مەكتەپلەردە بولسۇن، يا بولمىسا سىرتلاردا بولسۇن، كىيىمىڭىز سەۋەبلىك، ئىسلامىي كىيىمىڭىز سەۋەبلىك يەكلەشكە ئۇچرىدىڭىزمۇ؟ مەسىلەن، ياغلىق چەككەنلىكىڭىز ئۈچۈن بولسۇن. ياق، چۈنكى لوندوندا مۇسۇلمانلار جىق ۋە چەت ئەللىكلەرمۇ جىق. شۇڭا ھەممە مەكتەپتە ھەر خىل، ھەممە يەردىن ئوقۇغۇچىلار بار. ھەتتا ناماز ئوقۇيدىغان يەرمۇ بار. بىز مەكتەپنىمۇ ناماز ئوقۇيالايمىز. شەخسەن مەن ئۇنداق كەمسىتىشكە ئۇچرىمىدىم. سىزنىڭ ئۈچۈن ياخشى بوپتۇ، لېكىن بۇنداق بىر قىيىنچىلىق ياشىمىغانلىقىڭىز. ئۇنداق بولسا، مۇشۇ يەردە بىر نەرسە، بىر قانچە جۈملە ئىلاۋە قىلىش كېرەكلىكىنى ھېس قىلدىم. چۈنكى سىز ئۇنداق بىر كەمسىتىشكە بولسۇن، ئۇنداق بىر نېمىگە ئۇچرىمىدىم دېدىڭىز، لېكىن دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە بولسۇن، ئىشقىلىپ، بەزى غەرب دۆلەتلىرىدە ۋە ياكى تۈركىيەدە بولسۇن، مۇشۇ دىنىي كەسىپتىكى، مەسىلەن، بىزدەك ئىسلام، بىزدەك قىزلارنىڭ بولسۇن، بىزدەك ئىنسانلارنىڭ، بىزدەك كىشىلەرنىڭ مۇشۇنداق كەمسىتىشلەرگە ئۇچرىغانلىقى ئېنىق. نېمىشقا دېسىڭىز، مەسىلەن، مىسال بەرسەم، مەسىلەن، تۈركىيەدە بولسۇن، مەسىلەن، دوختۇرلۇق كەسپى ياكى ئىنژېنېرلىق ياكى ئوقۇتقۇچىلىق تېخى يۇقىرى سەۋىيەدە، لېكىن، مەسىلەن، ئىلاھىيات ئوقۇغان، ئىلاھىيات، دىنىي بىلىملەرنىڭ كەسپىدە ئوقۇغان ئىنسانلارنى تېخى تۆۋەن شەكىلدە كۆرىدۇ. بەزى ئىنسانلارنىڭ زېھنىيىتىدە مۇشۇنداق. ۋە مېنىڭچە بۇ زېھنىيەت زاتەن خاتا، بۇ خاتا بىر زېھنىيەت. چۈنكى، مەسىلەن، ئۇنىۋېرسىتېت ئىمتىھانلىرىدا بولسۇن، خۇددى يۇقىرى نومۇر ئالغانلار دوختۇرلۇق، ئىنژېنېرلىق كەسپى ئوقۇغاندەك، تۆۋەن ئاپ قالغانلىقى ئۈچۈن ئىلاھىيات، دىنىي كەسىپتە ئوقۇغاندەكلا بىر كۆز قاراش بار. بۇ زاتەن ئەسلا خاتا بىر كۆز قاراش. ۋە سىزدىن كۆرۈۋاتىمىزكى، بۇ يەردە ئىشتە بىر ئىنساننىڭ دىنىغا كۆرە ياشىشى بولسۇن، ئىشتە ئاللانىڭ ئەمىرلىرىگە بويسۇنۇپ تۇرۇپ، ھاياتىنى شۇنداق شەكىللەندۈرۈشى كېيىنكى، يەنى يۇقىرى بىلىم ئىگىلىشلىرىدە قەتئىي، نېمە، توسالغۇ بولمايدىغانلىقىنى سىز ۋە سىزدەك مۇشۇنداق مۇۋەپپەقىيەتكە ئېرىشكەن ئوقۇغۇچىلاردىن كۆرەلەيمىز. مۇشۇنى دەپ ئۆتەي دەپ ئۆتتۈم ئەمدى. سىزچىمۇ شۇنداق دەپ ئويلايمەن. ھە، ئەلۋەتتە. يەنى ھەم دىنمۇ بەك مۇھىم. شۇڭا دىننى تاشلاتماي، ئوقۇش ئۈچۈن شىكلىسىنى تۇتۇۋېلىش لازىم. يەنى دىنمۇ بىر توسالغۇ ئەمەس. شۇڭا مۇشۇ بىر ئۆتۈپتەي دېدىم ئەمدى. ئۇنداق كېيىنكى سوئالىمىزغا ئۆتىدىغان بولساق، تۈركىيەدە بولسۇن ۋە ياكى باشقا دۆلەتلەردە بىزدەك ياشاۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ كەمبرىجدەك ۋە ياكى ئوكسفوردتەك چوڭ ئۇنىۋېرسىتېتلەرگە ئۆتۈش ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىشىمىز كېرەك؟ نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ ئالدى بىلەن ئىنگلىز تىلىڭىز ياخشى بولۇشى كېرەك. كەمبرىج ۋە ئوكسفورد ئۈچۈن ئىمتىھاندا ئەڭ يۇقىرى تولۇق نومۇر ئېلىش شەرت. مەن باشقا دۆلەتتە ياشاۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ شەرتلەرنى بىلمەيمەن، ئەمما ئەنگلىيەدىكى ئوقۇغۇچىلار ئۈچۈن دەرسلەر بىلەن بولمايدۇ. يەنە personal statement، teacher reference، يەنى ئوقۇتقۇچىنىڭ باھاسى، interview ۋە admissions test، يەنى ئىمتىھان بار. سىز بۇلارنى توردىن ئىلتىماس قىلالايسىز ۋە سىز شۇ ئىلتىماس قىلىش جەريانىدا ھەممە تەلەپلەرنى دەپ بېرىدۇ. چۈشەندىم. يەنى مۇھىم ئەڭ باشتا ئەسلىدە ئىنگلىزچىمىزنىڭ ياخشى بولۇشى ۋە كېيىنكى دەرسلىرىمىزنىڭمۇ يۇقىرى نومۇر بولۇشى كېرەك. يەنى جىق تىرىشىشىمىز كېرەك بىزمۇ مۇشۇنداق نەرسىلەرنى، مۇشۇنداق ياخشى ئۇنىۋېرسىتېتلارنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن. ئۇنداق بولسا ئۆزىڭىزنىڭ ئالىي مەكتەپكە تەييارلىق جەريانىڭىز قانداق بولدى؟ مۇشۇنى دەپ ئۆتكەن بولسىڭىز. بەك جىددىي ۋە بېسىم ئىچىدە ئۆتتى، چۈنكى دەرسلەر ئېغىر ھەم تەس ھەم ئالدىراش. مەن پەقەت دەرسكىلا قايلىمىدىم، باشقا كۇرس ۋە لېكچىلەرگە باردىم. مەن نۇرغۇن لېكچىلەرگە باردىم ھەم ھەر ھەپتىدە 4 ياشتىن 16 ياشقىچە بالىلارغا دەرس بېرەتتىم. يازلىق تەتىللەردىمۇ خىزمەت تەجرىبىسى توپلىدىم، تەجرىبىخانىدا ئىشلىدىم ۋە دوختۇرخانىدا ئاراشتۇرما ئوقۇغۇچى بولاپ ئىشلىدىم. يەنى دەرستە ياخشى بولسىلام كۇپايە قىلمايدۇ. يەنە سىز ھەر خىل پائالىيەتلەرگە قاتناشقان بولۇشىمىز كېرەك. 4 ياشتىن 16 ياش ئارىلىقىدا بالىلارغا ئىنگلىزچە بىلەن ماتېماتىكا دەرسى بەردىم دېدىڭىز. ئۇنداق بولسا سىز ئوقۇتقۇچىمۇ بوپسىز، يەنى ھەم ئوقۇغۇچى، ھەم ئوقۇتقۇچى بوپسىز. بارىكاللا، بەك ياخشى بوپتۇ. ھەم ئوقۇتقۇچى بولۇش جەريانىدىمۇ مۇشۇنداق تەجرىبە قازانغان بولۇشىڭىز كېرەك. ئۇنداق بولسا، ئۆزىڭىزنىڭ، سىز ئۇنىۋېرسىتېت ئىمتىھانىغا تەييارلىنىۋاتقان بىر ئوقۇغۇچى بولغانكىن، سىزنىڭ مۇشۇ تەييارلىنىش جەريانىدىكى ئۆگىنىش ئۇسۇللىرىڭىز قانداقتى؟ مۇشۇ ھەققىدە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ. مەن ھەر خىل ئۆگىنىش ئۇسۇللارنى سىناپ باقتىم. ئەمما ماڭا بىر قانچە ئۇسۇل ئىشلىدى ۋە باشقا ئوقۇغۇچىلارغا باشقا ئۇسۇللار توغرا كېلىدۇ. مەن كونا ئىمتىھان سوئاللارنى تېپىپ، مەن مەشىق قىلاتتىم. ۋە ئاندىن ھەر خىل پايدىلىق كىتابنىمۇ ئۆگەندىم. ۋە دوستلىرىمغا دەرس ئۆگەتكەن جەرياندا ئۆزەممۇ ئىلگىرىلەپ ماڭدىم. نورمالدا ساۋاقداشلىرىم مەندىن كۆپ سوئال سوراتتى. مەنمۇ ياردىمى قاچمايتتىم. ئۆزئارا بىر-بىرىمىزنى ئۆگىنەتتۇق. بىر-بىرىڭلارنى قوللايتتىڭلار. توغرا، ئەسلىدە ساۋاقداشلار بىر-بىرسىگە چۈشەندۈرۈپ بولسىمۇ، دەرسنى ئىلگىرىلەتمەيمىز. چۈنكى مەنمۇ مەكتەپتە بولسۇن، ئىمتىھانلار يېقىنلىشىۋاتقان ۋاقتىمىزدا بىزمۇ ساۋاقداشلىرىمىز بىلەن بىر يەرگە كېلىپ، بىر-بىرىمىزگە دەرس چۈشەندۈرۈپ، ما مۇنداقتى، ما ئانداقتى دەپ، ھەم بۇنداق چۈشەندۈرۈۋاتقان ۋاقتىدا ئۆزىڭىزمۇ ئىلگىرىلەپ ماڭغانكىن، ئۆگىنىپ ماڭغانكىن، بۇ ياخشى بىر ئۆگىنىش ئۇسۇلى، مەن بۇنىڭغا قوشۇلىمەن ئاساسەن. ئۇنداق بولسا، بىلىسىزكى، ھەر بىر ئوقۇغۇچىنىڭ، ئۆزەمدىن دېسەم، مېنىڭ بەزەن ئىشقىلىپ، ھەر قانداق ئوقۇغۇچىنىڭ بېشىغا كېلىدۇ دەپ ئويلايمەن. چوقۇم سىزنىڭ بېشىڭىزغا كەلدى بۇ ئىشلار. دەرسكە بولغان قىزىقىش كەيپىياتى. چۈنكى مېنىڭمۇ ئىمتىھانغا تەييارلىنىۋاتقان ۋاقتىدا، يەنى جىددىي ۋە بىر ئەھۋالدا بولغانكىن، بەزەن ئاشۇ قىزىقىش كەيپىياتىم چۈشۈپ كېتىپ، ئاشۇ بىر خىل دەرس ئوقۇغۇم كەلمەي قالىدۇ. سىزنىڭ بېشىڭىزغا بۇنداق نەرسىلەر كەلدى دەپ ئويلايمەن. سىز بۇنداق، ئىشتە، دەرسكە بولغان قىزىقىش كەيپىياتىڭىز چۈشۈپ كەتكەن ۋاقتىدا قانداق ئاماللار بىلەن ساقلاپ قالالايتتىڭىز ۋە قانداق ساقلاپ قالالايمىز؟ بىزگە قانداق تەۋسىيە بېرەلەيسىز بۇ ھەقتە؟ ھە، توغرا. مەنمۇ بەزەندە قىزىقىشىمنى ساقلىيالمايتتىم. ئەمما چۈنكى ئوقۇتقۇچىلارنىڭ دەرسلەر ھەر دائىم قىزىقارلىق بولمايدۇ. ئەمما مەن دەرسلەرنى ياخشى كۆرىمەن ۋە ياخشى كۆرىمەن چاغدا مەن ئۆزەم ئوقۇتقۇچى ئۆتكەن تېما ئۈستىدە توردىن ئىزدەندىم ۋە ئوخشىمىغان تېمىلارنى تېپىپ، قىزىقىشىمنى ساقلاپ قالدىم. چۈشەندىم. ئۇنداق بىزمۇ قىزىقىشىمىز چۈشۈپ كەتكەن ۋاقىتتا يا ياخشى كۆرمىگەن دەرسلىرىمىزدە مۇشۇ ئۇسۇلنى سىناپ باقايلى. مەنمۇ سىناپ باقماقچى، ئىنشائاللا. ئۇنداق بولسا، كەمبرىج ۋە ياكى ئوكسفورد قاتارلىق ئۇنىۋېرسىتېتلارغا قانداق ئىلتىماس قىلىمىز؟ يەنى ئۇلار بىزدىن قانداق تەلەپلەرنى كۈتىدۇ؟ مەن بۇرۇنقى دېگەندەك، دەرس ياخشى بولۇشى كېرەك. يەنى، ئەمما ئىمتىھانلار بىلەن بولمايدۇ. يەنە ئۆزىڭىزنىڭ باشقا سۈپەتلەرمۇ ياخشى بولۇشى كېرەك. مەسىلەن، باشقا مەكتەپتىن سىرتىدا باشقا نېمە ئىش قىلدىڭ؟ باشقا تەجرىبىلىرىڭ بارمۇ؟ نېمىشقا مۇشۇ كۇرسنى تاللىدىڭىز دەپ، ئۇلارنىمۇ جاۋاب بېرىشىڭىز كېرەك. ۋە دېگەندەك، ئىنگلىزچىڭىزمۇ ياخشى بولۇشى كېرەك. چۈشەندىم. ئىنگلىزچىمىز ياخشى بولۇشى كېرەك دەپ ئۆتتۇق. ئىنگلىز تىلىمىزنى تېخى ياخشى، ئىنگلىز تىلىنى تېخى ياخشى ئۆگىنىش ئۈچۈن تاكتىكا ۋە ئۇسۇللىرىڭىز بارمۇ؟ يەنى بىزگە تەۋسىيە قىلالايدىغان تاكتىكا ئۇسۇللىرىڭىز بارمۇ دەپ بېرەلەمسىز؟ ھە، يەنى مەن بىلمەيمەن، چۈنكى مەن ئىنگلىزچە ئۆگەنمىدىم. بىز يەسلىدىن باشلاپ ئىنگلىز تىلىدا ئوقۇدۇق، شۇڭا بىز تەبىئىي ئىنگلىزچە سۆزلەپ چوڭ بولدۇم. شۇڭا بۇ ھەققىدە جىق نەرسە بىلمەيمەن. ئەمما مەنچە خام سۆزلەرنى كۆپرەك ئۆگىنىش ۋە كۆپرەك مەشىق قىلىش لازىم. ئىنگلىز تىل كىنولارنى كۆرۈپ بېرىشمۇ كېرەك. چۈنكى مەنمۇ تۈركچىنى كىنو كۆرۈپ ئۆگەندىم. يەنى كىنو كۆرۈپ تۈركچەم ياخشىلاندى. توغرا، چۈنكى ئاڭلاش ئۇ تىلگە بولغان نېمىمىزنى ئاشۇرىدۇ. بۇ ئۇسۇل ياخشى ئۇقۇم. مەن بۇ ئۇسۇلنى مەن بىر قانچە جىق ساۋاقدىشىمدىن ئاڭلىغانتىم. مەسىلەن، باشقا يېڭى بىر تىل ئۆگىنىش جەريانىدا ئاڭلاشنىڭ بەك مۇھىملىقىنى ئاڭلاپ، قۇلاقنى بۇ يېڭى تىلغا كۆندۈرۈشنىڭ بەك ياخشى ئۇسۇل بولغانلىقىنى ئاڭلىغانتىم، سىزمۇ دەپ ئۆتتىڭىز. ئۇنداق دېسەم، مەندەك، يەنى ئۇنىۋېرسىتېتقا تەييارلىنىۋاتقان ئوقۇغۇچىلارغا تەۋسىيەلىرىڭىز بارمۇ؟ ھە، يەنى بىرىنچى، ئۆزىگە ئىشىنىش. يەنى ھەرگىز ئۈمىد بار، ھەر دائىم ئۈمىد بار بولۇشى كېرەك. ۋە يەنى كەمبرىجنى يۇنىۋېرسىتېت ئېلىش ئۈچۈن، يۇنىۋېرسىتېتكە بېرىش ئۈچۈن ئۇ بىر ئىككى كۈن ئىش ئەمەس. شۇڭا باشتىن ئۈمىد بار بولۇش كېرەك ۋە ئىزچىللىقنى ساقلاش ئەڭ مۇھىم. بىز كەلگۈسىنى ياخشىلايمىز دېسەك، باشتىن كۈچلۈك بولماق لازىم ۋە ئۆزىگە ئىشىنىش لازىم. ۋە نەتىجە تىرىشچانلىقتىن كېلىدۇ. ئاسان ۋاز كەچمەسلىكنى تەۋسىيە قىلىمەن. توغرا. چۈنكى بۇندا چوڭ بىر مۇۋەپپەق، يەنى بىر مۇۋەپپەقىيەت قازىنىش ئۈچۈن، يەنى بىزنى ئەڭ باشتا يولغا باشلىماشنىڭ ئالدىدا ئۆزىمىزگە ئىشىنىپ، مۇشۇنداق ئىزچىل بىر شەكىلدە يولىمىزغا داۋام قىلىشىمىز كېرەك. سىز دەپمۇ ئۆتتىڭىز بۇنى، ۋە ئىزچىل بىر شەكىلدە تىرىشىشىمىز كېرەك. يەنە مۇشۇنداق چوڭ ئۇنىۋېرسىتېتلار قازىنىش بولسۇن ياكى باشقا مۇۋەپپەقىيەتلەرنى، نىشانىمىزنى قازىنىش ئۈچۈن، نىشانىمىزنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن. توغرا دېدىڭىز. رەھمەت تەۋسىيەلىرىڭىز ئۈچۈن. ئۇنداق سىزگە بىر سوئال سورىماقچى. كەلگۈسىدە ئەڭ چوڭ غايىڭىز نېمە؟ يەنى، مەسىلەن، كامبرىج ئۇنىۋېرسىتېتىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۆزىڭىزنى نەدە كۆرۈۋاتىسىز؟ يەنى مەن تېخى ئەمدى ئۇنىۋېرسىتېتكە كېتىۋاتىمەن. ئەمما ئىنشائاللا، كەلگۈسىدە بايولوجى، بىيولوگىيە ساھەسىدە نەتىجە قازىنىشنى ۋە ئۇيغۇر بىلىم ئادىمى بولۇشنى ئارزۇ قىلىمەن. ۋە ئۇيغۇر بىلىم. بەك چوڭ بىر غايىڭىز باركەن، ئۇيغۇر بىلىم ئادىمى بولۇش رەسمىي. ئىنشائاللا، غايىڭىزغا يېتىپ بارارسىز. مۇشۇنداق يەنە مۇۋەپپەقىيەتلىرىڭىزنىڭ داۋامى، ئىنشائاللا داۋاملىشىپ ماڭا ئاخىرغىچە. ئۇنداق بولسا، ئۇنداق سىزنىڭ باشقا قوشماقچى بولغان گەپلىرىڭىز بارمۇ؟ ھەئە، مەن ئەسلىدە سىزگە ھەم ئېكران ئالدىدىكى ۋە ئارقىدىكى خىزمەت قىلغان بارلىق ئاقاش-ئاچاشلار ۋە بارلىق كۆرۈرمەنلەرگە كۆپ رەھمەت. ئۇيغۇرچەم ياخشى بولمىغانلىقى ئۈچۈن خاتالىرىم بولسا كەچۈرۈڭلار. مەن ئۇيغۇرچەمنى تېخىمۇ ياخشىلايمەن، ئىنشاللا. يا، يا، يەنە ئۇيغۇرچىڭىز ياخشى، ئۇنداق دېمەڭ. ئىنشاللا تېخىمۇ، تېخىمۇ ياخشى بولىدۇ. ئۇنداق بولسا، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەركى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئاللاھقا ئامانەت بولۇڭلار. خەير خوش. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.